بدن دی بھوئیں تے اکھیں دے ساوݨ کوں ترس آوے تاں نندر آوے۔ بدن دی بھوئیں تے اکھیں دے ساوݨ کوں ترس آوے تاں نندر آوے۔ تیݙے نکھیڑے دے ہن تھکیڑے، خدا لہاوے تاں نندر آوے۔ تیݙے نکھیڑے دے ہن تھکیڑے، خدا لہاوے تاں نندر آوے۔ کوئی فسانہ، کوئی کہانی، سݨوں ہا جانی تیݙی زبانی۔ کوئی فسانہ، کوئی کہانی، سݨوں ہا جانی تیݙی زبانی۔ تیݙی جوانی دی کوئی نشانی، غزل سݨاوے تاں نندر آوے۔ کوئی فسانہ، کوئی کہانی، سݨوں ہا جانی تیݙی زبانی۔ تیݙی جوانی دی کوئی نشانی، غزل سݨاوے تاں نندر آوے۔ اے سبز پیلا بہار ٻیلا، اے اپݨے مرشد سخی دا میلہ۔ اے سبز پیلا بہار ٻیلا، اے اپݨے مرشد سخی دا میلہ۔ سدا سلامت ہے سک نظارے، نظر پچاوے تاں نندر آوے۔ پتہ نی کے تئیں رلے اواری، پدھر تے بے پرد ہنج کنواری۔ پتہ نی کے تئیں رلے اواری، پدھر تے بے پرد ہنج کنواری۔ سنجوک صدمے سبھے مقدمے، سڄݨ کھٹاوے تاں نندر آوے۔ اساں تاں سرمی دے پھل دے وانگوں وٹا کے رنگت زمین چمسوں۔ اساں تاں سرمی دے پھل دے وانگوں وٹا کے رنگت زمین چمسوں۔ او روح دا راجہ سڄاک دھرتی تے پیر پاوے تاں نندر آوے۔ اساں تاں سرمی دے پھل دے وانگوں وٹا کے رنگت زمین چمسوں۔ او روح دا راجہ سڄاک دھرتی تے پیر پاوے تاں نندر آوے۔ اڄاں تاں سائیں دے ہجر دی پہلی فجر ہے، خادم اٻاہل نہ کر۔ اڄاں تاں سائیں دے ہجر دی پہلی فجر ہے، خادم اٻاہل نہ کر۔ فجر دے شامی سفیر سجھ کوں سفر تھکاوے تاں نندر آوے۔ تیݙے نکھیڑے دے ہن تھکیڑے، خدا لہاوے تاں نندر آوے۔ مہربانی۔